عزو سلامتنا كاب ستوديو زينا اريتيفي تقبلوا فنونا مكتال تركوز هوركم تعزبتنا خمي تمسيو باقوز اطرها قرنا لكساعة شاء تاقيلون لو معسر سلسة حساس مشي استدالو زينا تاتوشن وطان كغرب لكم تدالي اللخو كسافة زامن مكتالكم بغبر زعدم عدي بعبدي فلما رسا زينا منستر تمرتين نايكتشن عسر شاعتن وفر تمارون المعات قمقيمو أبزوب عن سبا وفرق تابت رحمام عنك تزبوقي تبقيسو من يسرح الرشاب زوبا دوبا بمحدرة مرت حملتن فرتاتن زتو قرسلتنا وديبوم بقدمها منستر بوريس جونسون زمرح عقبا وصل في بريطانيا أبحف شام رجع تعويتو أمونغو فرنسان هاقرات معراب أفريكان ككايستو وطنت زتاو وعلاتنا وحيو روسيا بشمتها تزر مسايل اس 400 قبل على ترك نزقبر زلو زغطي كونيناتو درزرات زينا وفرت مهارون معات كابشن جاءت 294 عمتها بسرعة الثلاثة الهجرة مدبيو أبز مدبز ساتفو تمهارو خلاي درجة دما ناس تاتحد ورحي أم قراب معك أمين حمدن مسجان صداقات مكاب قبر تلفزيون كالن أدمعي أبركتهم زجورو منستر تمرتي لو مقامنا إلى معمت وفر أكايد له جازتني فرتنا عندهم زدالوتو زينا وتسبتاب ليديا تخل مريم كتوربا منستر تمرتين عامة تمرت كلتشحن عصرت الشمونتان كلتشحن عصرت الجعتن وفرت مهارون المعات زقم ركب بعصرت سلسة تحساس آبس مرا أدارش هوتيل إمباسويرا أكانيعو وكيل منستر تمرتن وانا دايركتور كفل مرمرن من معبال عاقم سبن آتو بيتروس هايلا مريم أبزي عالمنا بمسفح فحمد ربدانت من كاي هوتاو بزوحنتن موسخ موقتن تطقيعات اللوزال أوان أكبابينا نولدوتات وحسن مقبار كرمتاو وفرت مهارون المعات هم عقاب ماين حمدن مقرابن بزل علي سرحلو كمزلو حبيروم حلافيج انفر وفرت مهارون اللمعات عطو فتو ولا جرجيس عبز أربط تبصاب انت ساتفنت أبيات التمرتي كم أون زترأي بلجأتاتن حسرتاتن زملكت بأهازات استسنية سفيح مبرهي هيبوم لو ما عمت كوفرو كاب تستمدبو 30 شحتا مهارو 40 حدا مئتاويت دق انستيو زركبوهم لعلي عيسان 5 شح كم زوفرو زحبره اتو فتوي لعلي 313 شح فلسطات كم تتخله لعلي 369 شح فلسطات زقلقل قرا قدي كم تقعته كل 240 شح فلسطات كم تخصكوسه كمون حيالو كترتاتن زالاتاتن كم تسرح بمتقاس زتسلاسله لعلي تستوط انا كم زنبره قليصوم ابتقمقام ام حيال ابركتو مشارخت اكلاتن مفتاح مدب مقراب زقاطن بدوهاتاتن دحر استخايد زته اخلنا وتماتوت زيبلن زوباتات كمال علن فلسسات ابوتا سراح بغزيو كقرب كقرب زقبو مريت اقدمو تلليو اب كارتا كسفر زتتخل فلسسات قبونا بيوتن مكتتالن كقبرلو زبل رئيتوتاتن لبواتاتن قريبو ابتني حدا معلت قمقام حالفتج انافر مينسترتات تمرتي حرشا مقعازيان مراخبيتاتن بعل مزا اقرابن انسسا زقدامن كمون كالوت مشارخت اكالات منقستن هاقراوان محبراتن تساتيفوم نيرام لو معامت كاب قدام يسمون ورحة حملين حدا ورحة استقايدة وفرت مهارون اللمعات كاب شحن شعتم 294 عمتاوي بسرع زي سلاسل هاقراوي مدبيو وفرق تابت عن كتب درجة هاجر كم فارغ زحل فور حدار أب كلتا أبريكايت كم زولي فلات أب زباتات ماكل سمينا غيح بحرن دوبا غيح بحرن درو خب 10 شخص بسلاسة حدار ككايدن كله أب زباتات قاش بركة عن سبان دو بندما كب 10 شخص بسلاسة حساس ككايديوم أب زبا عن سبان توفر بوقعين بقاس لو من استخايدس نسرع استخاتات الوكيل إيرينا تسفان كيل قبريس زدالو تحستولو سامسون هاي لغا أوروبايو أبزوب عن سبا وفرق تابت رحمامان كتعي نمعواتك كاير زيت أنحي مدلاوات تتعفيفو اتمدب بعصر سلسة حساس أو كتماكارن أبستخايد سنة سرعات بوقعي تبقيسوم محدار زوب عن سبا آتو عالم محمود أبز اسمعك قال نتهاقراو مدب نمعوات بوغن من محدار زوباه أدلاي مدقاقاب كقبر مخانو بمرقاقات من محدارات الزوباتات كبابن كمون كالوات مشاركة أكالات حبرة سبن متحو بارم كعززو الزخاخيروم حلابيج أمبر منيسترت عنا زوب عن سبا الدكتور كساتة برهان سلومون دما إيرترا عم مدبات كتابت أبز مزقبتو عبيت عوتات اتأندر وحي نقحات تساتفون هزب مخانو بمتقاس أبزو فرزون كابتنا قدي من كتابت زكايدا زوباتات أدلاي تمكرو تقسي مسلزلو بتصفت كمز السالت تصنع عملة قريتهم أبز خصاب مززام ورحة حساس نخلت تقنا زكايد وفري أبتو زوباه لعلي 400 شح
ካብ 1 ክሳብ 30 ዓመት ዝዕድሚኦም ዜጋታት ክኽተቡ ተመዲቡ ከም ዘሎ ዝገለጸ ኣብቲ ጨንፈር ሓላፊ ጥዕና ስድራቤትን ኮምን አቶ ቢንያም ፍስሓጽን ብወገኑ ነዝን ምትግባር 160 ጉጅለታት ሞያውያን ተዋዲደን ምህላውን ድሮውን ኣብ ርሑቕ ቦታታት እቲ መደብ ከም እተጀመረ ሓቢሮም ኣቐዲሙ ኣብ ኩለን ንኡስ ዞባታት ምስ ዝምልከቶም መሻርክቲ ብምልዛብ እኹል ምድላዋት ከም እተገብረ ብምሕባር ድማ ኣብ ክታበት ንፊዮን ሩቤላን ዝተንጸባረቐ ኣድማዕ ተሳትፎ ህዝቢ ኣብ ዝወፍሪ እውን ከም ዝድገም አቶ ቢንያም ወሲኹ ኣረድዮም ወፍሪ ክታበት አንቅጺ ኣብ ዞባታት ማእከል ሰሜናዊ ቀይሕ ባሕርን ደቡባዊ ቀይሕ ባሕርን ካብ 15 ክሳብ 30 ሕዳር ከም እተኻየደ ዝዝከር እዮም ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ሚኒስትሪ ሕርሻ ኣብ ዞባ ደቡብ ኣብ ምሕደራ ምህርቲ ኣሕምልትን ፍረታትን ዘተኮረ ስልጠና ካብ 12 ንኡስ ዞባታት ንዝተዋፅኡ 25 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 46 ኪላታት ኣሕምልትን ፍረታትን ሂቦም እቲ ካብ 9 ክሳብ ሎሚ 13 ሓሳስ ን5 መዓልታት ዝቐጸለ ስልጠና ኣብ ባህርያት ኣሕምልትን ፍረታትን ኣብ ምህርቲ ጽልዋ ዘሕድሩ ነገራት ሜላ ኣተቓቕባ ምህርቲ ቅድምን ድሕርን ምእካብ ምህርቲ ክግበር ዝግብኦ ጥንቃቐ ከምኡውን ኣገባብ ምኽዛን ኣብ ዝብል ዛዕባታት ዘተኮረ ነይሩ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ዞባ ደቡብ ሓላፊ ኣሃዱ ኣሕምልትን ፍረታትን አቶ ዕብዮ ተወልደ እቲ ዕላማ ብሰንኪ ዘይቁኑዕ ኣገባባት ኣተኻኽባ ኣተሓሕዛን ኣተዓቓቕባን ዝበላሸ ምህርቲ ኣሕምልትን ፍረታትን ዝወሓሰሉ ኩነታት ንምንዳይ ከም ዝኾነ ሓቢሩ ኣብ ዘይማዕበላ ሃገራት ብሰንኪ ዘይግቡእ ኣተኻኽባ ኣተሓሕዛን ኣተዓቓቕባን ካብ 25 ክሳብ 50 ሚእታዊት ምህርቲ ኣሕምልትን ፍረታትን ናብ ተጠቃሚ ህዝቢ ከይበጽሐ ከም ዝበላሸ መጽናዕትታት ከም ዘረጋግጹ ዝሓበረ አቶ ዕብዮ እዚ ኣብ ሃገርና ብመጠኑ ስለ ዝረአ ሓረስቶት ክኽተልዎ ዝግባእ ኣገባብ ንምሕባር እውን ከም ዝነበረ ኣነጺሮም ሰልጠንቲ ጉጅለታት ተመቃቂሎም ኣብ ከተማ መንደፈራ ናብ ዝርከብ ዕዳጋታትን ጀራዲንን ዑደት ብምግባር ንስተዓዘብዎ ብመንጽር ዝተማህርዎ ዝገልጽ መጽናዕትን ዘተቐሪቦም ኣብ መወዳእታ ድማ ስልጠና ኣብቲ እቶትን እቶታውነትን ክብምባል ውሕስነት መግብን ምርግጋጽ ዝካየድ ዘሎ ጻዕዳ ኣገዳስነቱ ብቐሊል ዝጥመት ስለ ዘይኮነ እቲ ስልጠና ቐጻልነት ክህልዎን ኣብነታውያን ሓረስቶት ክሳተፉን ተላብዮም ፕሬዚደንት ሃማዴ ወይዘሮ ተኻእትፋ ሚካኤል ኣብ ንኡስ ዞባ ናቕፋ ምሕያል ንቑሕ ውዳበን ተርኡ ኣብ ህንፀት ብቑዕ ኮምን ዘተኮረ ሰሚናር ብ6 ታሕሳስ ኣብ ናቕፋ ኣካይዳ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ምምጻእ ናጽነት ምኽባር ልኡላውነትን መደባት ልምዓትን ዝገበርኦ እፉይ ተራን ሓያል ናይ መኸተ መንፈስን ምርኣይ ሓያል ንቕሓት ከም ዝኾነ ዝሓበረት ወይዘሮ ተኸኣ ማሕበራዊ ፍትሒ ዝተፈኖ ሕብረተሰብ ንምህናፅ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ መንግስቲ ኤርትራ ንምርጋፅን ምውሓስን መሰላትን ማዕርነትን ደቂ ኣንስትዮ ካብ ቀንዲ ኣዕኑት ፖሊስታቱ ገይሩ ይሰርሓሉ ከም ዘሎ ገሊጻ ሱታፌ መንእሰያት ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ሞያ ርኡይ ለውጢ ከምጽኡ ከም ዘሎ ብምሕባር ድማ ድኽነት ንምውጋድን ቁጠባዊ ዕቤት ንምርጋፅን ኣብ ዝትግበር ልምዓታዊ መድባት ዘለዎን ኣበርክቶ ዘሕብን ምዃኑ ኣብሪሃ ሓላፊ ጨንፈር ሃማዴ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጅምዓ ራክብ ወገና ደቂ ኣንስትዮ ተራን ተሳትፎን ደቂ ኣንስትዮ ብኩሉ መዳያት ምዕዛዝ ዝካየድ ዘሎ ሓያል ጻዕሪ ኣተባብዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ብምሕባር ንዝበረኸ ውፅኢት ውዳብአን ብምሕያል ንጥፈታተን ከደንፍዓ ኣተሓሳሲባ ኣብ ንኡስ ዞባ ልጓዓን ሰባ ንጽህና ከባቢ ምውሓስ መሓላለፍቲ ሕማማት ንምክልኻል ብዝሰላሰለ ዘሎ ድማ ዕማም ዓድታት ደቂ ዘርኡ ዓዲ ሃንስ ደብርን ኣኬትን ሙሉእ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ከም ዝኣወጃ ወኪል ኤሪና ሓቢሩ ሓላፊ ማእከል ጥዕና ምቕርካ ነርሲ መብራህቱ የማነ ተረኺቡ ዘሎ ዓወት ውፅኢት ኣቐዲሙ ዝተኻየደ ጎስጓሳት ምዃኑ ብምሕባር ምምሕዳርን ሓይሊ ዕማምን ንኡስ ዞባ ዝርእይዎ ዘለዉ ዕቱባት ኣሓዛ ኣብ ዓወት ናይቲ መደብ ዓበ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ገሊፆም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣከባቢያዊ ጥዕና አቶ ዓብዱ ያዕቆብ ወገኑ ብጉድለት ፅሬት ዝመፁ ሕማማትን ሳዕቤናቶምን ዝምልከት መብርሂ ድሕሪ ምሃብ ዓድታት ዝወስድኦ ዘለዋ ስጉምታት ነዚ ዝገትእ ስለ ዝኾነ ብሰፊሑ ክትግበር ተላብዮም ዳይሬክተር ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ዶክተር ሓይሎም ኪዳነ ድማ ብሰንኪ ዘይንጹህ ኣከባቢ ኣብቲ ዞባ ዝርአ ዝነበረ ሕማማት ንምግታእ ነፍሲ ወከፍ ስድራ ቤት ክሳብ ቀዳማይ 4 ዓመት 2020 ዓይኒ ምድሪ ክትሰርሕ ፀዊዖም ነበርቲ ናይተን ዓድታት ከዓ እቲ መደብ ኣብ ምውሓስ ጥዕንኦም ኣዝዩ ሓጋዚ ምዃኑ ብምእማን ከም ዝተግበርዎ ብምሕባር ብግቡእ ክሕዝዎን ክጥቀሙሉን ምዃኖም ኣረጋጊፆም ኣብ ዓዲ ጣልያን ኣሜሪካን ጀርመንን ዝነብሩ ኤርትራውያን ንስድራ ስዋ ዝውዕል 35257 ዩሮ $1900 ኣሜሪካን 30,000 ኣፋን ደገፍ ገይሮም መሰረት ሓበሬታ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ኢጣልያ ኤርትራዊ ማሕበረ ኮማት ኣብ ሚላኖ ቦሎኛ ፓርማን ቬሮናን 21,201 ዩሮ ማሕበረ ኮማት ኤርትራውያን ኣብ ሮማ ፍሬንዘ ናፖሊ ካታንያ ባሪን ፒዛን ድማ 10,756 ዩሮ ከምኡውን ቤተክርስትያን ቅዱስ ገብርኤል ኣብ ፖርትላንድ ኦሬጎን ኣሜሪካ $1,900 ኣሜሪካን መሰሰን ማዕከን ሕድሪ ሰማዕታት ኣበርኪቶም
بزيكاز محبركم إرتراوين ناوردا أسلينغن جرمن 13 سدراسوات مخلط عامت نمنباي زوصدو تبقسو دحر مفتام توسخت 10 سدراسوات نمنباي 3300 يورو محبركم إرتراوين نبرت جرمن دما 13 سدرابيت سوات نخلط عامت دحر منباي كم مقصلتو 3 سدرابيت سوات نمنباي 30,000 نافا أتاو 5 قبرو اتغامن يسرعيون محبراو دحنتن استرخب حبريتا ينتزر زغركم تعذبت زغط لنا وسعيد دقيمنا نمكتالكم بخبرنا عدم زينا وسعي بقدمي منستر بوريس جونسون زمراح عقابا وسلف بريطانيا تمال 10 تحساس أبستخايد حفشا مرجع بعبلالي دمت تعاويتو ኣብቲ ምርጫ ዓቀባዊ ሰልፊ 398 መናብር ክረክብን ከሎ ቀንዲ መቐናቕንቱ ዝነበረ ሰልፊ ዕዮ ድማ 190 መናብር ጥራይ ከም ዝረኸበ ዝግለጽ ዘሎ ንሰልፊ ዕዮ ብሪጣንያ ዘጋጠመ ስዕረት ኣብ ውሽጢ 84 ዓመታት እቲ ዝኸፍአ ምዃኑ ጸብጻባት ይረድኡ ዓቀባዊ ሰልፊ ኣብዚ ምርጫ ምዕዋቱ ውጻእቲ ሃገር ካብ ኤውሮጳ ሕብረት ኩን ንምግባር ባይታ ዝጣጥሕ ከም ዝኾነ ዝሕበር ዘሎ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ድሕሪ ዓወቱ ብዝሃቦ መግለጺ ምውጻእ ሃገሩ ካብቲ ሕብረት 31 ጥሪ 2020 ብዘይ ጥርጥር ክትግበር ምዃኑ ኣፍሊጡሎ ንብሪጣንያ ካብቲ ሕብረት ንምውጻእ ካብ 2016 ዲፕሎማስያዊ ጻዕርታት ክካየድ ምጽንሑ እንተኾነ ግና ክሰልጥ ከም ዘይከኣለ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ يغريتا إذا خمسين كله أوروبا حبرت نموذج بريطانيا بزملكات سمزت هاجر كزتدلو مخانو فليت اللام. دقفون قدام منستر بوريس جونسون قالت بريزيدنت دونالد ترامب وغنو أمريكا مس بريطانيا حدش نقداوي سممع كتكتم قربت مخانا حبير الله. أمونغ فرنسا بوجود لحمشة فلت هاجرات معرب أفريقيان أبزور حزق كايت وتينو زنبرت تاو على تناويهم. أتزمت سوني 10 شدة حساس فرنسا كايت وتينو زنبرو على أبسال السزن مالين نيجرن أبزداو كوابيتات بستخايدة شبرامت كعتي لعل 7 سبات دحر مقتالهم كم تناوحي زقل زلوم. مسرت أمونغ فرنسا مالي جاد نيجر بوركينا فاسو موريتانيا زحقوف زوبا متأخبن سبت حمر الدان توعلا مجمريق تشن عسران كايد مخانو تفليت اللوم. فرنسا بزوبا معرب أفريقيا بحافشة أمالد ما بفلاي تخسيتو زولت تاوزي من رقاء مهداء بزبل المخنيات أشحا سراويت نابتخباب الإيخا خمز الله فلات انت خونا قنات وفري وتاوزيت كم زي ترخبوز قلتو حيالو قنات اتسراويت كوت تقامهم يسمع مهلاهم يقلتوهم بس دما فرنسا أبزخ كايتو تينو زلو على تنهاجرات مرقزين كنزرا حتى تقرب كم تقل قمتات اللوم عبت زواز قبر قداما متقتاوت انك مبقاس نايتي تقتاوت ساقمات مخانيوم وتادراوين تنتنتي سقلتو أمريكا بقداش شمت إيس 400 استباهل استراغات رميسايل لابلع تركي نتقبرو زلات زغطي زي قبول كتبل روسيا كونيناتوم تركي وتادراو عقمان مدنفاع أزوار كشمت مسل كم زلواز تغسط روسيا قبل علياز قبرت زغطن مفرحن كاب حق وزا مخانو بعصر تغلطة حساس أبزوز أوتو مجلس فليتا قدما يقز نايتي خاب روسيا زعدقتو ترميسايل لابز حلف غربا وارح استركبوتو تركي استرف دما بكتشن عسران كتركبو مخانيا تحبر تهاجر نتي خاب أمريكا زمت أزولو زغط عشيش بمبال أم شمات راي زيكونه أم معبال نايتا أتوارون مس روسيا تزرارب كمزلا كتقلد زنيحيام بس دما مونغو أمريكان سفترة زي مكداو مليسو كم زخرره سبساباتي تقسوم أمريكا بسنكت شمتة ترميسايل لابلع لتركي قداخت تصنع كم تخيلون كتتنقر زنيحالا محدار بريزيدنت دونالد ترامب تركي نترميسايل روسيا تركبو دحر مجمرة كشت الله نزوت أنا F-35 زعينة زمنوين نايوق نفرتي كم سرزون نبايلوتا تهاجر كبوت أن حسلت أنا كم زكوارتون يذكر أمريكا قديما نتسترغات وار قبل على الشمتة هندن تشاينان اجدا 5 صناعات تسبسبات يتقصو مرحتا أبال هاجرات أوروبا حبرت كابتشن 14 قبل روسيا تصنع زول اجداتات بشد شوارح كنواح تمال 10 تغلطة حساس أبز كايدو أخيبا وسينوم تم راحتي أب كتما براسلس بلجيم أبز كايدو أخيبايم نتبقو دا يوكرين قبل روسيا تصنع اجداتات كساور حمل قتشن عسران كتصنع أبسمع بزيحم اتزمت صور حتى رخبك عزنا برو اجدان صلاتات ساعات مشيتان فرياتن وتادراونوات كمون فاينانس علامات قبر مخانو يفلات انت قلنا جن مراحة روسيان يوكرينن أبز حلفت شعات تحساس بمونغونجنت فرنسان جرمانن أباريس أبز كايدو قطاو ركب نتا مونغو خلطيان هاجرات فتيرو زلو بوليتيكاون وتادراو متفنان بسلماو بوليتيكاو مدايك فتحوه كم تسمى معيز قلت زلوم بس دما من واحد اجداتات نتخبط صحز دل السمع كي زرقو كم زسقق مستقود دايك قربت زلوم تنتنتي يحبرو
أمونغو أمريكان تشاينان تفتير الزلو نقداو متفنان معلبن خركب فالماي سوغم مخانس تقلصة نقداو سمع كبت صح تقاريبو خمزلو بريزيدنت أمريكا دونالد ترامب من قد ناي ولكي ناي تويتر قصاتو حبيرو بريزيدنت ترامب أبزل الطفة حبريتا تشاينا تسمع كبت صح دليت كمزلوها دليت أمريكا وانتمتاتان مخاني يقليت زلو بريزيدنت ترامب مس نقداوان أما خرطو تخطاتالي ركب كايد مغنايو زقاوحا مع كناز زين أمريكا بوغنن اتا أمونغو خكال تغلتي إن هاقرات تخطاتال ركب كايدولو تسأنحك قدامي مدرخ نقداو سمع بختام كرقاقز تغاريبو خمزولين حبيرن زلوان بزي مخنيات أبها قراو قطباو من كسغاس عبيت كم تمزقبه يقلز علو مسألة سبسابات اتا أمونغو خلتي إن هاقرات بزيحي زلو قدامي مدرخ نقداو سمع أمريكا بلعلى 350 بليون دولار زقمت اتاو نبرت تشاينا كتتصنعوت إنان تسنحت كساب 25 ميتاوي تزبتح وسخ كرات بفرقة تقدلو تشاينا دما أمسايو أبز متعامت أستات 5 بليون دولار زقمت حرشا فريات أمريكا كتعدق زبلي ركبوم انتقونا جن إذا فلا مسمع نتنخلتين هاجرات أبزنا خلاي عمتو قتيلو زلو نقدام متفنان اتيون زلو كأن فليات زمل السلازي كونه تمتفنان أبكتشن عسران ناب حدش مدرك كيعرق ذا سق مخانيهم مستقود دايك أربت زلوم تنتن تزح بروم محدار بريزيدنت ترامب عقابة أمراوي وانين أمريكاوين تكالات كرقاقز عماد قبل استقصو نقداو نتفتا تشايناوين تكالات كبكع كمون زي قبو دقوما منكس تشاينا نبحتاوين تكالات قدب كقبرولو زبلن كالن كستاتيو كغرب سانحيهم تشاينا بوغنا تماتاتاني قبل على زبلته اتاو نبرت امريكا وسكرت موسانا يفلت اتنقدا متفنان نقطه خلتي ان هاجرات بغبيد بالو تاخصلون كله كند نقداوين مشارختن زنبر هاجرات دما كال عداغاتات كناديان حدش نقداو سمع كختمان كمتجددا يقلات أمريكا مس جوجلة طالبان أفغانستان دغما بقيساتو صنح الزرب اتجوجله قبل علم عسكر سراويت أمريكا دحر زكايدو متقعت نغزيو تونزفو كمزو سنه تفليتا فوليلوخ أمريكا بقدا أفغانستان أمباسادر زالماي كاليزاد لو معسر 3 حساس ابزهابو مغلصي بتي اب كباب كتما كابول قبل على زركه معسكر أمريكا سفصمن طالبان ملو حلفنا زوسدلو متقعت بومب بوحدو خلته برغيس كم تقتلون دعل 7 5 قصلون حبيروم اتا أمريكا ودبلوماسينيا مغلصيو بزعبات غداي مسوكلت طالبان كم تزراربه بمتكاس اتداغماي تبغاغيسو زنبره زرب نغزيو كونزفتو سينهم زلفليتوم محدار بريزيدنت ترامب نتن 18 عامتات زغصل ግጭት أفغانستان سلاماዊ ፖለቲካዊ ምዕልቦን ምርካብ አበጊሶ ዝነበረ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ከተማ ካቡል ድሕሪ ዝተኻየደ ሽብራዊ መጥቃዕቲ ፕሬዝደንት ትራምፕ ብቕጽበት ክቋረጽ ትእዛዝ ምምሕላፉ ይዝከር ፕሬዝደንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ኣብ ኣፍጋኒስታን ኣብ ዘካየዱ ሃንደበታዊ ምብጻሕ እቲ ዝርብ ዳግማይ ክበጋገስ ምዃኑ ድሕሪ ምግላጹ ወከልቲ ክልቲኦም ወገናት ካብ ምፍላም ናይ ሰሙን ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ርክብ ከካይዱ ከም ዝጀመሩ ይፍለጥ ኣብቲ ዝርብ ዝተሳተፉ ወከልቲ ጣሊባን ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ዝርብ ጽቡቕ ገስጋስ ኣመዝጊቡ ከም ዘሎዮም ሓቢሮም ዘለዉ እዚ ዝርብ ነቲ ንዝሓለፈ ኣስታት 20 ዓመታት ዝቐጸለን ህይወት ልዕሊ 10,000 ኣፍጋናውያን 2400 ኣባላት ሰራዊት ኣሜሪካ ዝቐዘፈን ግጭት ኣፍጋኒስታን ሰላማዊ ፖለቲካዊ ምዕልቦን ምርካብ ካብ ዝተኻየዱ ፍትነታት እቲ ልዑል ተስፋ ተነቢሩሉ ዘሎ ምዃኑ ይግለጽ ኣብ ቀዳማይ ርክብ ስበጽሕ ስምዕ ኣሜሪካ ልዕሊ ፍርቂ ሃብቲ ኣብ ኣፍጋኒስታን ኣስፊራቶ ዘላ 13,000 ሰራዊት ከተውፅእ ጣሊባን ድማ ዘካየዶ ምጥቃዕታት ከቋርጽ ዝብል ይርከቦ ናይ መወዳእታ ዜና ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ጋቦን ኣጽኒዕዎ ዝጸንሐ ተጠቃምነት ክለኣየሩ ዝኽልክል እገዳ ኣብ ሳልሲ እዚ ኣልዒልዎ እቲ ሕብረት ነዚ ስጉምቲ እዚ ዝወሰደ እታ ሃገር ኣብ ድሕነት ኣቪዬሽን እወታዊ ምምሕያሽ ከም ዝገበረት ብምጥቃስ እዩ በዚ ድማ ጋቦን ድሕሪ 2008 ንፈለማ ግዜ ነፈርታ ናብ ክለኣየር ኤውሮጳ ክትንቀሳቐስ ዕድል ክትረክብ እያ ነዚ ስጉምቲ ዝመጎሰ መንግስቲ ጋቦን ሃገሩ ምስ ኤውሮጳዊ ሕብረት ዘለዋ ዲፕሎማስያዊ ዝምድና ኣብ ምድንፋዕ ተርኡ ቀሊል ከም ዘይከውን ኣሚትሎ ባርከ ዝኸርኩም ተዓዘብቲ ነስዓ ሰዳለዎ ዜና መሰናዶ ኣብ ሰዛዚ ምሎ ስለምክታልኩም ነመስገን ብኹምሸት سلام كم يتنعكم كبرات عزبت عتاو زينا سبورت نو زينا زغربلكم ميكال حدكم
ኣብ ኡጋንዳ ኣብ ዝእንገድ ዘሎ ውድዳት ሴካፋ ዝሳተፋ ዘሎ ሃገራውያን ጋንታታት ሎም ዓርቢ ሳልሳይ ናይ ምድብ ጾታን ኣካይደን ዝተረኸበ ውጽኢቱ ይስዕብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ናይ ደቂ ተባዕትዮ አንጻር ጅቡቲ ተጻይታ ኤርትራ ዝሓለፈ ረቡዕ አንጻር እንጋዲት ሃገር ኡጋንዳ ተጻይታ ድሕሪ ዝወረዳ ስዕረት ንዓወት ኢልያና ሜዳ ኣቕኒዖም ኣብዚ ብሓያል ኣብ ሃገር ኡጋንዳ ብዝነብሩ ኤርትራውያን ደገፍቲ ማሚቐ ዘካየደትሉ ጾታ ድማ ኤርትራ ኣብ ልዕሊ ጅቡቲ ፍጹም ዕብላለ ብምንጽብራቕ ካብ ዓሊ ሱሌማን 2 ካብ ኢሳያስ ኣብርሃን ድማ ሓንቲ ሸቶ ብምርካብ ብድምር 3 ባዶ ብምዕዋት ናብ ዝቕጽል ናይ ወደቃ ምሕላፍ ጾታ ምሕላፋ ዕድል ርሒብ ጌራቶላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ውድዳት ሴካፋ ትሳተፍ ዘላ ሃገራዊት ጋንታ ደቂ ኣንስትዮ ኤርትራ ሎሚ ኣንጻር ኡጋንዳ ተጻዊታ 10 ባዶ ተረቲዓ ብፌደሬሽን ኩዕሶ መርበብ ዞባ ዓንሰባ ዝተወደበ ውድዳት ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ተኻይዱ ንዞባ ኣስማት ድማ ሻምፒዮን ኮይና እቲ ንምብርባር ኩዕሶ መርበብ ዝዓለመ ውድድር ስፖርታውያን ደቂ ኣንስትዮ ካብ ኩለን ንኡሳን ዞባታት ማለት ኣስማት ከረን ዒላብርዒድ ሓጋዝን ተሳትፈን ነይረን ኣብቲ ናይ መዛዘሚ ዕለት ንዋንጫ ዝገጠማ ንኡሳን ዞባታት ኣስማጥን ዒላብርዒድን ክኾና ስፖርታዊ ህልቕ ዝተጻወሮ ውድድር ድማ ኣካይደን ተኾነ ግን ኣስማጥ ሕልፊ ነይርዋ እዩ እቲ ግጥምካ ብዓወት ኣስማጥ 3-1 ተዛዚሙ ተጻዋቲት ኢብሳም ጅምዕ ናይ ኣስማት ብልስቲ ተጻዋቲት ናይቲ ውድድር ተባሂላ ኣቐዲመን ሳልሳይ ደረጃ ውድድረን ዘሰላሰላ ንኡሳን ዞባታት ከረን ሓጋዝን ክኾና ከለዋ እቲ ጾታ ድማ ብዓወት ከረን 3 ባዶ ተዛዚሙ በዚ መሰረት ቀዳሚት ንዞባ ኣስማጥ ዋንጫን 5,000 ኣፋን ካልእቲ ዒላብርዒድ 3,000 ኣፋን ኩዕሶን ሳልሰይቲ ከረን 2,000 ኣፋን ኩዕሶን ብምዃን ተሸሊመን ዕውታት ጋንታታት ዝተዳለወለን ሽልማት ካብ ዳይሬክተር ጀነራል ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ዓንሰባ ኣቶ ስራጅ ሓጅን ካልኦት ሓለፍትን ተቐቢሎም ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንመምሃራን ስፖርት ናይ 10 መዓልቲ ስልጠና ወዲቡ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ 35 ናይ ስፖርት መምሃራን ዓቕሚ ክእለቶን ምዕባይ ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ብሓፈሻ ብፍላይ ድማ ንኣገባብ ኣመሓላልፋ ሕጋጋት ስፖርትን ሜላታት ትምህርትን ናብ ተምሃሮ ዝሕግዞም ብውሽጣዊ ዓቕሚኡ ስልጠና ወዲቡ እቶም ካብ 10 ንኡሳን ዞባታት ዝተዋፁ ናይ ስፖርት መምሃራን 10 መዓልቲ ዝተዋህበ ጽዑቕ ስልጠና ተምሃሮ ኣብ ዝገበሮ ዞባውን ሃገራውን ውድድራት ኣብ ሕግታት ዝግባእ ፍልጠት ቀሲሞም ንጾታ ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ኣብያተ ትምህርቲ ንምድንፋዕ ዓመታዊ ውድድራት ብብቕዓት ንኸካይዱ ንምስራሕ ምዃኑ ተሓቢሩ ኣብ መዛዘም ስልጠና ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ መምህር ረሺድ መሓመድ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሚኒስትሪ ትምህርቲ ስፖርታዊ ንጥፈታት ንምሕያል ኣብዚ 2 ዓመት እዚ ብፍሉይ እንቅስቃስ ምህላው ጠቒሱ ኣብዚ ዝሓለፈ ብፍላይ ዞባውን ሃገራውን ውድድራት ኣብ ምስራዕ ገዚፍ ባጀት ሰሊዑ ክንቀሳቐስ ከም ዝጸንሐ ብምሕባር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብሃገር ደረጃ ዝግበሩ ውድድራት ኪኖ ተሳታፊት ናብ ተወዳዳሪት ንምቕያራ ዝተገብረ ጻዕሪ ዝሓሸ ውፅኢት ከም ዝተረኸቦ ብምሕባር ንተገዳስነትን ልዑል ተቐባልነትን ሰልጠንትን ኣሰልጠንትን ብምስጋን ንምምዕባል ስፖርት ኣብ ኣብያተ ትምህርቲ ክስራሕ ምዃኑ ቃላት እዩ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ባህልን ስፖርትን መምህር ዓብደላ ሹም ብወገኑ ነቲ ስልጠና ንዝወደቡ ኣካላት ብምስጋን ሰልጠንቲ ንዝተዋህቦም ስልጠና ኣብ ካልኦት ስፖርተኛታት ብምትሕላፍ ነቲ ነዊሕ ሰረት ዘለዎ ጾታታት ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ዞባ ብደረጃ ዞባን ሃገርን ከጸውዕዎ ተላብዩ ሰልጠንቲ ምስክር ወረቐት ካብ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ናይቲ ዞባ ድሕሪ ምሳዶም ኣብ ዝሃቦ ሓበሬታ ብክልሲ ሓሳብን ግብርን ዝተዋህቦም ስልጠና ኣብ ዕለታዊ ስርሖም ከም ዝሕግዞም ብምግላጽ ኣብ ንኡስ ዞብኦም ንዝርከቡ ኣብ ስፖርት ዝነጥፉ መምሃራን ከመሓላልፍዎም ምዃኖምን ተምሃሮ ድማ ብዛዕባ ስፖርት ከም ዘቕስሙ ንምግባር ክጽዕሩ ምዃኖም ሓቢሮም ትማል 5 ምሸት ውድዳት ዩሮፕያን ሊግ ተኻይዱ ነይሩ ዝተረኸበ ውፅኢቱ ይስዕብ ትማል 5 ምሸት ኣብ ዝተኻየደ ጸወታታት ናይ መወዳእታ ናይ ምድብ ግጥማት እዩ ነይሩ ማንቸስተር ዩናይትድ ኣብ ሜዳ አንጻር ኤዚ ኣልካማርያ ተጻዊታ ዩናይትድ ኣብ ዝቕጽል መድረኽ ምስ ጋራ ኣረጋጊጻ ከለያ ጸወታ ኣካይዳም ኣብ ናይ ቅድሚ ዕረፍቲ ጸወታ ሸቶ ዘይተመዝገቦ ግጥም እዩ ተኻይዱ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐጸለ ጸወታ ግን ኣብ ውሽጢ 11 ደቂቕ ዩናይትድ 4 ሸቶታት ካብ ግሪንውድ 2 ካብ ያንግን ማታንካ ሓንቲ ሸቶ ብምርካብ 4 ባዶ ተዓዊታ ኣብዛ ጸወታ ግሪንውድ ብልስ ተጻዋታይ ተባሂሉ ተሰይሙ ዩናይትድ አንጻር ሆላንዳውያን ክለባት ኣብ ዘካየደቶም 9 ጸወታታት ኣብ 7 ክትዕወት ክኢልያ ኣብ ናይ ሎም ዓመት ጸወታታት ማርኮስ ራሽፎርድ 13 ሸቶታት ንዩናይትድ ብምዝጋብ ዝበዝሐ ሸቶታት ዘመዝገበ ተጻዋታይ ክኸውን ማሶን ግሪንውድ ካ ብ6 ሸቶታት ዝስዕቦ ዘሎ ተጻዋታይ እዩ ኣሽሊ ያንግ ኣብዛ ጸወታን ውድድርን ሸቶ ከምዝግብ ድሕሪ ዓመተ 2012 ንፈለማ እዋን እዩ ኣርሰናል አንጻር ስታንዳርድ ሊግ እያ ተጻዊታ ኣብዛ ጸወታ ኣርሰናል ካብ ድሕሪ ተበጊስያ ነጥቢ ተማቒላ ስታንዳርድ ኣብ ድሕሪ ዕረፍቲ ኣብ መበል 47-69 ደቂቕ ካብ ባስያንን ኣማላህን 2 ሸቶታት ብምርካብ ኳ ተመርሕት ኣርሰናል ድሒራ ኣብ መበል 78 ደቂቕ ካብ ላካዜት ኣብ መበል 71 ደቂቕ ድማ ካብ ሳካ ብዝረኸበተን 2 ሸቶታት እያ ካብ ድሕሪ ተበጊስያ ነጥቢ ተማቒላ ዘላ ኣብዛ ጸወታ ቦካዮ ሳካ ብሉፅ ተጻዋታይ ተባሂሉ
ብዘይካዚ ወልቭስ ንቤሽኪታሽ 4-0 ክሉጅ ንሰልቲክ 2-0 ኣፕል ኒኮስያ ንሴቪያ 1-0 ካራባግ ምስ ዱጅላንድ 1-1 ኢስታንቡል ባሻኪሽ ንሙሽንግላድባኽ 2-0 ስፖርቲንግ ብራጋ ንብራስላቫ 4-2 ፓርቲሳን ቤልግሬድ ንአስታና 4-1 ዳይናሞ ኬቭ ምስ ሉጋኖ 1-1 ማልሞ ንኮፐንሃገን 1-0 ባዘል ንትራቨንስፖር ገታፈን ክራስናዶር 3-0 ላክስ ንስፖርቲንግ ሊዝበን 3-0 ፒኤስቪ ምስ ሮዘንበርግ 1-1 ሬኔን ንላዚዮ 2-0 ቪቶሪያ ጉማሬሽ ንፍራንክፈርት 3-2 ፖርቶ ንፌንሆርድ 3-2 ሬንጀርስ ምስ ያንግ ቦይስ 1-1 ሲኤስኬ ሞስኮ ንስፓኞል 1-0 ዝኾነ ውፅኢት ረቲዕነን ኣለዎም ዕጫውዲኦ ካብ ምሕላፍ ናይ ሻምፒዮንስ ሊግን ኤውሮፓን ሊግን ዝመፅእ ሶኒ ኣብ ሰዓታት ድሕሪ ቅትሪ ክካየድ እዩ ክብራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍፀም ሰላም